إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد ملخص التراكيب جملوين كاينو سو مرني أو لا سو أوروريي ويان قيبتك واخ وي كم عيدا في الإسلام إمسا عيدود أيا إسلام كلي هي كم سريرا في الغرفة إمسا سريرود با قولك يالا كم طبيبا في المستشفى إمسا دكتور با إمسا دكتور با دكتور كيتشوغا كم كتابا في الحقيبة إمسا كتابا شندد كوتشرا كم معلما في الصف إمسا معلم با صفك أرديد تشوغا قيبت الأوضاع وي في الإسلام عيدان إسلام كلب عيدود بولي هي في الغرفة السريران قول كلب سريرود بايال في المستشفى دكتور كا طبيبان لبا دكتور با تشوغا في الحقيبة كتابان شندد لبا كتابا كوتشرا في الصف معلمان صف كره لبا معلم باجوغا قيبتا سداحاد waxaa weeye ayna satqadawna udlata sayf halkeen ku soo dhameysan doontaan fasaxa xagaaga ayna satqrauna alkutub halkeen kutubta ku akhriyeesaan ayna satqsiluna almarabis halkeen darka ku maydheesaan ayna satashrabuna alqahwa halkeen bunka ku cabaysaan ayna satantadiruna sayara halkeen baabuurka ku sugeysaan qaybta afraadna waxa weeye ciidul fidri ciiduhu waxay yihiin ciidul fidri iyo ciidul adha weeye mataa ciidul fidri waxa weeye mataa ciidul fidri waa goorma ciidul fidrigu mataa ciidul adha waa goorma ciidul adha mataa alwuquf bi arafa goorma arafa la istaagaya mataa tawaf alwadaa waa goorma tawafka si nabadgelyeynta iyo sabootigu waa hadma mataa iftaar waa goorma afurku qaybta sanad waxa weeye limaada nusaafiru ila misr masar maxaynu u tageynaa ila madina maxayn madina u tageynaa ila makkah maxayn makkah u tageynaa ila saudiya maxaan saudiya u tageynaa ila caasimada maxaynu caasimada u tageynaa qaybta lixaad waxa weeye baada shahr ramadaan wa shahr ramadaan kadib ciidul fidrigu baada shahr dhulhijja dhulaqda wa bisha dhulqaada kadib weeye ciidul adha baada shuruq shams waxa weeye marka ay cadeedu soo baxdo kadib weeyaan ciidul adha yani waqtiga ciidul fidaa la tukanaya waa waqtiga bacda tawaf al-ifada weey ciidul fidri ciidul adha iyo ciidul fidriga waxa la tukanaya cadeeda marka soo baxdo dabadeed bacda tawaf al-ifada weey tawaf al-wadaa uu ka dambeeyaa tawaf al-ifada uu ka dambeeyaa kan waxa bacda aadan al-maghrib afurkuna aadaanka maghrib uu ka dambeeyaa qaybta toddobaad waxa weeye musaafir waxaan u socotaynaa ila misr dalka masar linaraa nahra nil inaan soo aragno wabiga nil daraadeed ila madinati baynu tageynaa linazura almasjid annabawiya saanu soo booqano masaajidka nabiga kaleey salaatu wasalaam ila makkah tabaynu u socdaalaynaa linusalli aljumu'a si aan jumcada ugu soo tukano masjidka xaraamka shariifka musaafir ila saudiya saudigaan tageynaa لندرس على الإسلام سان دين الإسلام هو حقصة برنو جامعة ديهيسة نسافر إلى العاصمة عاصمة دينو سفرينا لنحضر الأساس سان رسو قادنا نوكينو أقب يسابان كقرية سان سريرها هي كراسي دي ميساس كيو حيلا مدكان في ذي الحجة وحوي عيد الأضحاء وذي الحجة بيش الله إله هذا في شوال وعيد الفطر قنا في شعبان وبيش شعبان في الصيف وحقاقي في الشتاء وجلالكي هذا بقى الأصوات وفهم المسموع إما كان هو عدد لدقي سنيو إيا إن لفهمه وحي لدقي سنيو أول الأصوات وحن قوه رينينا عددك القمرية والشمسية وحن وحكي شيئينا أشى القمرية دا هي أشى الشمسية دا سأوك الأخر سمان ستيدي لباطنك حرف أيا لوقي بيا أفريتو بنوحا نقطة ashu qamariye noqota afar iyo toban waxa noqota shamsiya waxa kamida marka ay
hamza ka daba dhacdo abun al abu baa la odhanayaa, markay baa ka daba dhacdana waa la mid baabun al baab, haddii jiim asha ka dambeyna waa qamariyo jaddun al jaddu, hadday xay ka dambeysana waa saasoo kale xaalun al xaalu xaaladda iyo arrinta ama tilmaanta. Khay haddii ka dambeysa waa la mid khubzun waa rooti, al khubzu rootida, gay caynku hadduu ka dambeeya waa la mid cinabun waa cinabka, al cinabu cinabka, gayn hadduu ka daba dhacana waa ashu waa qamariyo, qadaa'un al qadaa'u oo iyaduna ah cuntada qadada masalan, faad oo kale hadday ka daba dhacdo asha waa saas oo kale. Waxaa faslun al faslu, fasalka waa galaaska, al faslu galaaska ashu qamariye noqonaysa, qaafkuna waa la mid qamarun waa dayax, al qamaru dayax ashu marka qamariye noqonaysa, kaafkuna waa la mid kitaabun al kitaab oo wuxuu noqotaa qamariyo, miimkuna waa la mid mawzun al mawz oo muuskiya, haaduna waa ashu ka dambeysa hadday haadu ka daba dhacdana waa qamari ashu, ha hadday ka dambeysa hawaa'un waa hawada, al hawaa'u baa markaa lornaya, wowguna waa la mid hadduu ka daba dhaca asha ashu waa qamariyo, waaxidun al waaxid yaaduna waa saasoo kale, yowmun al yowm haddaba taadu hadday ka dambeyso, taadu hadday ka daba dhacda asha shamsiyay noqotaa, turkiyun at turkiyu markaa shamsiya markay tahay asha lama aqriyaye, laamka xaraf ka dambeeya ayaa la labalaabayaa oo lashadiya lagu idqaamaa, thawbun waa maro, athawbu baa marka lornaya, aldhawaaqaysaa ma jiro, darsun yacni waa cashar, addarsu casharkii, dikrun waxa weeye hadduu daalu ka daba dhacana waa lamid oo waa maxay dikrun, waa xuska ilaahay, addikru yacni baa la odhanaya markaa. Haday ree ka daba dhacdo ashu waa shamsiyo, raabicun arraabic hadday zaay ka daba dhacdana waa saasoo kale, zawjun azzawju hadduu siim ka daba dhacana waa lamid, samakun assamaku oo kalluunkii ah haddii shiim ka daba dhacana waa lamid, shamsun ashamsu waa halkay kula magac baxdayba, saadku hadduu ka dhabaca waa lamid, hadduu ka dambeeyo suuratun sawirka weeye, assuura waa la shadayaa markaa, daadkuna waa lamid, daabitun waa sarkaalka, addaabit waa la odhanaya markaa, aldaabit la odhan maayo asha la muujin maaye, daadii oo kale waa lamid, tacaamun cuntada attacaamu daadu waa lamid oo iyaduna waxay noqotaa shamsiyo, duruufun yacni weelka iyo galalka iyo waa layidhahdaa xaaladahana waa lagu magacaabaa, adduruufu adduruuf alaa marka waa la shidaya, laamkuna waa lamid, leylun alleylu oo iyadana waxay noqotaa ashu shamsiya, nuunkuna waa lamid, nawmun waa hurdadii, annawmu taasina waxa weeye ashii qamareetii shamsiyada ahayd. Halkana thaaniyan waa fahmu lmasmuuc, wixii la dhegaystay in la fahmo, oo tan waa in cajalada la dhegaysto, atadriib alawal istamic ila alxiwaar wada sheekaysiga ku jira cajalada dhegaysto, uma da calaamata sax, calaamada sax waxaa saartaa fi lmurabic almunaasib afar geeslaha ku haboon kolkaa saar. Atadriibu thaani istamic ila alfiqra tuduca la akhriya doona dhegayso ee cajalada ku jira, uma ajibi nacam haadhe oo calaamada saxa saar, oo billaa ku jawaab oo calaamada qaladka saar. Fi lislaami ciidaan, islaamku laba ciidood buu leeyahay, waa kuwa saxaysu ka mid yahay, ciidu adxaa qabla ciidu lfitri way ka horeysaa ciidu lfitriga, waa kuwa aad qaldaysa way ka dambaysaa, ciidu lfitri bacda shahri shawaal, ciidu lfitri wuu ka dambeeya bacda shawaal bisha shawaal, waa kuwa aad qaldaysa waa bisha shawaal kowgeeda. Ciidu ladxaa fii dilxija ayay dhacdaa bisha dilxija, taas waa kuwa aad saxayso. Fii ciidu lfitri nucdii zakaat lfitri baan bixinaa, taasina waa kuwa aad saxayso. Zakaat lfitri saacun min alfawaaki waa kuwa aad qaldayso, waxaa la sudug fawaakiha min adacaan buu ahay, fawaakihi mu ahayn, qalad baad saaraysaa taa. Fii ciidi ladxaa nadbaxu aluxiya ayaan gowracnaa, kuwaa kuwaad saxayso. Fii ciidi ladxaa nusallii waan tukannaa marka hore, uma nadbax dabeedna waan gowracnaa, taasina waa kuwaad saxayso. Fil ciidi nasuuru lahla walastiqaa, ciidaan soo booqannaa ehelka iyo reera kaha iyo saaxiibadaba, waa kuwaad saxayso. Atadriibu thaalit istamac ilalfiqra, hadalka duuban dhegayso ee casharada ku duuban, uma ajib can lasilati su-aalahan ka jawaab, bima yashcuru badrun, badr muxuu dareemayaa ninka la yidhaha, maadaa yuxibu badrun, badr muxuu jecel yahay, kam shaharan cudlatu sayf, waa imise bilood fasaxa xagaagu, ilaa ayna sayusaafiru badrun fi lcudla, halkuu u safri doonaa badr waqtiga fasaxa, kam yooma sayaqdi fi sacuudiya, imise maalmood buu joogi doonaa dalka sacuudiga, maadaa sayafcalu fi maka, markuu maka joogo muxuu qaban doonaa, walmadiina iyo markuu madiine joogo. التدريب الرابع ليلسك أفراد أجمع عن الأسئلة سؤالها كجواب التي تسمعها قواد مغلي دونتو باختصار هكذا نكو مقرر وحايمك لو قول إن نمبر هذه سديد شوابوت باد قولي دونتو يما يليه بنانا مركز عشرة دي نجيستو سؤالها لقوه دينيا
kuwa jawaabtooda meelaha banaan ku qor ee al-kalaami mukan waa hadalkii at-tadribul awwal layliska koobaad tabadal al-hawara ma'a zamilika kama fi al-mithal iswaydarsada saaxiibka ee wada sheekaysi sida tusaalahan ku qoran al-mithal tusaali waxa weeye taa waaxid wuxuu ila ardaygi koobaad kayfa tusaafiru ila misra sidaad masar ku tagi doontaa taaytina wuxuu ila usaafir bil jawi waxaan ku safrayaa xagga hawada وكيف تسافر أنت يعني ديارة دان راعية أدنى سيد كسفر إيسا طيب واحد يحل يسافر بالبحر أنا قبضة عن كسفر إياه ووحن راعية مركبك إثيوبيا هل كان كقرن كيف تسافر إلى إثيوبيا سيد كتك إيسا أسافر بالسيارة وحن كتك إيا محوها بابور وكيف تسافر أنت با مركبك كقرن يقول نحن أسافر بالطائرة أنا ديارة دان راعية هكذا وحن قول جزء القمر بضن خلال إله كيف تسافر الى جزر القمر سيد كتغيسا وحن اسافر بالطائره وحن كتغيا الطياره وكيف انت تسافر وكيف تسافر انت ان سيد كتغيسا وصون اسافر بالبحر انا بطل مريم مركب راعيه تونس بالك قرن الجو البدر البر با قرن كيف تسافر الى تونس تلك تونس سيد او سفريسا ادو تغيسا وصون اسافر بالجو حق هودا المريا الطياره راعيه وكيف تسافر انت أنا سيد كنت سافر إسا تجيسا وصلنا أسافر بالبر أنا وحقا وحمر يا برهي يا بنانكا قاربا مركاكو بحياوي كيف تسافر إلى القاهرة سيد قاهرة كنت تجيسا وصلنا أسافر بالحافلة وحن كنت تجيسا بس وكيف تسافر أنت أنا سيد كنت تجيسا وصلنا أسافر بالقطار وحن كنت سافر يا أنا ومركا ترينكا الأردن بحر كان كقرن كيف تسافر إلى الأردن سيد الأردن كنت تجيسا واسي وصلنا أسافر بالبحر حق بطل مريا وصلنا وكيف تسافر أنت أنا حق سأو سفر إسا وصلنا يسافر بالجو حق هوضع مريا أيوه وحن كسفر يا أرغو حق الديارة السودان باقرن كيف تسافر إلى السودان سيد السودان كسفر إسا وصلنا يسافر بالسيارة وحن كتجي يا بابور وكيف تسافر أنت أنا سأو كسفر إسا وصلنا يسافر بالقطار وحن كسفر يا ترينكا التدريب الثاني أكمل الحوار حوار كان يوضع شيكيسكن رمايستر أحركم قرن سأقضي عضلة الربيع في تنزانيا وعن قصور لما يستنيا فصح جوجا ذلك تنزانيا سؤال شيء بحركة كم قرن وحرنا أين ستقضي عضلة الربيع بحركة كقرن هذا قصور لما يستنيا مارت فصح جوجا لكن واحد قرن ثلاثة أسابيع تقريبا ورسول حرنا يا كم ستقيم كم يوما ستقيم إن مساء عشاء توجد أن تهلك ثلاثة أسابيع تقريبا صدح ويقول دو ورسولنا متى تسافر قرمة صعدة ليس صورنا غدا إن شاء الله هذا اللي بريمان تجيء ورسولنا ورسولنا وماذا تسافر ما أي بأي طائرة تسافر طيارة دبت مسافر ليس سبي طائرة السعودية بورنا طيارة السعودية يقول ليهم سونا متى تسافر قول ما تجي سونا في الثامنة مساء سديد قلبنا ما تجي وسديد في دمو سونا هل ستذهب الأسرة معك ميك راعي أنا حاسكو سونا نعم ستذهب الأسرة معي وراعي سونا شكرا لك بكرنا ورنايا التدريب الثالث أجب على الأسئلة المستعانة بالصور كجواب سؤال احنا عادي قوك عشان يصور هذا يعني سوف ردت كفها ميسا أين أحمد هلقو أحمد شوقة إلى أين هو مسافر هلقو صفرية أين طائرته الآن ديارة دمك هلقي شوقتا أين أحمد هلقو أحمد شوقة ماذا يفعل محوصة مينية أين يقيم أحمد هلقو أحمد شوقة ودقية سوف ردت ساقوت المامين تبضا شوابتا بحنسو التدريب الرابع تبادل الحوار مع زميلك اسوي إذا سوى الشيء كيسي صاحبك كما في المثال صوت صارحا كقرن المثال تسأل حتى واحد أرديك كواد وحول كم يوم ستقضي في مصر إما سما المدبة مصر شوقي دونها طايت نوحول سبعة أيام تدبع عشان شوقي دونها تا واحد وحول جميل ويفي عنتها نسافر ونسافر هنا يوم السبت ما أنت السبت ذا إن شاء الله هدي الله إلى مكة عشرة أيام عشرة ألحد باكوقر أنت أسوق لك سبب كلية هاي وعطى كم يوما ستقضي في مكة إما شوقي دونها صار عشرة أيام طول ما المد صار جميل ويفي عنتها نسافر يوم الأحد ما أنت أحد أن تجد هنا المدينة تسعة الاثنين باكو قرن دبنا أنت على كسم كم يوما ستقضي أما كم يوما سنقضي ويهيد كم يوما سنقضي في المدينة إمس مع المدة المجال المدينة شو جدونا صار تسعة أيام وحن شو جدونا سجال مع المدة
سوري جميل وفي عنتها نسافر ونسافرنا يوم الاثنين مالنت اثنين تنسافر دونا أكرا وعاصمة غانا نصوح ورنا يا كم يوما سنقضي في أكرا إمسا مالموت من مقالة أكرا تشوك دونا رسول ثلاثة أيام صدح مالموت ورنا جميل وفي عنتها سنسافر يوم الثلاثاء مالنت الثلاثان سفر دونا مسقط عمانة أيو دبادنا إيري أيو هدنا سؤال كويدي مسقط أربعة تاي الأربعاء باقرة أربعة الأربعاء كم سنق كم يوم سنقضي في مسقط إمسا مالموت بين تشوك دونا مقالة مسقط وعاصمة عمان نصورنا يا سنقضي أما أربعة أيام أفر مالموت هنا جميل سنسافر يوم الأربعاء وسونا يسن وحنسافر دونا مالنت أربعة غامبيا خمسة الخميس باقرة مركا كم يوما سنقضي في غامبيا تلك غامبيا إمسا مالموت بين تشوك دونا وصلنا خمسة أيام شن مالموت وحنا جميل وفي عنتها سنسافر يوم الخميس مالنت خميس نسافر دونا غانا ستة الجمعة باقرن كم يوم سنقضي في غانا تلك غانا إمسا مالموت بين كل ما يسند دونا تشوكينا وصلنا ستة أيام لح مالموت وحنا جميل وفي عنتها سنسافر يوم الجمعة مالنت جمعها سفر دونا التدريب الخامس وحوى الليل اسكا شناد تبادل الحوار مع زميلك كما في المثال اسوي دار سدا وضع الشيكيسي صاحبك ست طالان قرن المثال طاوافع لدي فكرة طالان هيا طالو ايان هيا طالا ديوام هيا نسافر الى مصر تلك مصر بانو سفرنا طايتين وحوى كيف نسافر الى مصر سنوغو سفرنا واسدي طاواحد وحوى نسافر بالجو وحنكو سفرنا حق هودا طاوة اتنين بايحو الموافق وان كوغفها عسانة هاي فكرة طيبة وتلونا اكسن كواكرا ورنان انتان لقبال ورنان التدريب الرابع اجب عن الاسئلة التالية سؤالها انك الجواب كم عيدا في الاسلام امس عيدات بالاسلام كلية هاي متى يكون عيد الفطر عيد الفطر هو قورمة ما زكاة الفطر زكاة الفطر هو محي ماذا تفعل في عيد الفطر محاط ثمانية سامانة عيد الفطر ماذا تفعل في عيد الأضحى محاط قبل سامانة عيد الأضحى أين تصوم شهر رمضان هل كنت تصوم شهر رمضان كيف تسافر إلى السعودية سعودية ساتكو تقيسة واسدي ما ديارة با ما مركبة ما بابر با كم يوم في الأسبوع إمسا معلومات باويقة كتلة أين ستقضي العطلة هل كنت فصح كل ما يسندون تشوغيسة هل تساعد والدك في عمله أباها مكعاونيسة شقديسة مكعاونيسة مكلاشة غيرسة هل زرت مكة مكول مصاب وغطاء متكتي هل زرت المدينة مقالة المدينة المنورة ما تكتي ولي مصاب وغطي هل زرت المسجد الحرام مساعدك شرفت بضن مصاب وغطي ولي هل زرت المسجد النبوية مساعدك النبي عليه الصلاة والسلام ولي مصاب وغطي القراءة والكتابة إما كانوا أخرسك يقرالك أولا القراءة كل روحا قهرين قيبت أخرسك التدريب الأول ليلسك كوباد سل اسكوحد وحريق اسكوحد بين العبارة هذا الكهالكا كقرن يو الحوار المناسب وضع الشيكيسي كوهبون لبضا دناع دناع وحا كقرن عبارة هذا الآن وضع الشيكيسي هين دناع حوار يسألس ودينيا كقرن مركا مدبق ويسكوها بويهين يسكوها قاتي يسلي أحمد صلاة العيد وحو كنتو كنيا صلاة عيد أحمد في المسجد الحرام مساعدك شرفت بضن أي كنتو كنيا قيبت جيم كأوفر زهطة قيبت أصلا حوارة وكوهبون طا واحد وحو أين تسلي العيد هكذا العيد كنتو كنيسا تا التنين با وحو في المسجد الحرام ان شاء الله مثالك شرفت بدن ايان كنت كنيا تا واحد وحو متى تك ادي الزكاه قول ما تكد بحنيسا تا التنين وحو قبل الصلاه انت ان تكون ان شاء الله هدي الله الى لبدا ساس كو هبون قيبتن لبادو فيرسو يصلي ثامر صلاه العيد وحو تكنيا ثامر صلاه عيد وحو كنت كنيا في المسجد النبوي مسجدك النبي كنت كنيا ويذبحو دبدن وحو غورعيا مركو سو تكد دبدن الاضحيه تضحيه غورعيا بعد الصلاه صلاه عيد كدب ayu dabeedna gowracaya hadduu had eegtaa maxwaar ku habooni waa daal kal ku qoray yahay taa waaxid wuxuu leeyahay inaa tusalli salaata al-eid halkeed ku tukanaysa salaada ciida wuxuu dhaa itniin baa fil masjid an-nabawi waxaan ku tukanayaa masaajidka nabiga taa waaxid baa wa mataa tadbahu udhiya udhiyada gowrmaad gowracaysa taa itniin baa wuxuu bacda salaati insha Allah markaan soo tukanay dabadeed waxa intaa ino raaca yusaafiru ahmad wa usratuhu wuxuu u safraya ahmad iyo qoyskiisu ila misra مصر بيتجي مصر يتجيان بالجو حقها هو ضيارة الراعيان يشاهدوا حصوات ضاون دونا صنار كدونا نهر النيل وبيج النيل والجامعات جامعاتها هو وين يكويا لا تلك مصر
marka halkee ku haboon waxa ku haboon halka een baad ku qoran tahay ma'a man tusafir taa waahid buu ma'a man tusafir yaad la safraysaan saraacaysan taatin wuxuu ma'a usra qoyska insha Allah hadda la ila taa waahid wala kayfa tusafir oo xeel u safraysa rasuul bil jawi xaga hawada diyaaradan raacayna taasi isku haboyin tayna ugu dambeysa weeye yaqdi ali udlata sayf wuxuu ku dhameysanaya ali fasaxa xagaaga بين الجبال بورليد الأحديدة أي فسحة شوقية مع صديقي سقي صاحبكي يو فريق الجوالة كوحضة يعني انت الحيسك سميسية المرين مضى أي إسراع أيام دابا نوحا كوها بونت كوبات ألف كو قرين هاي أين ستقضي العطلة هل قد ما يسنسها فسحة طاية تنبا وحوري سأقضيها بين الجبال وعن قولة ما يسنسها بورها الأحدودة دابا نطا واحد بهدين مع من تذهب ياد إسراع أيسان ودتقيسان هلكا طاية تنبا وحوري مع الجوالة كوحدة يعني دالمرينكا إيو دالحيسكا إن شاء الله هدي الله إله التدريب الثاني والليلسك اللبات اقرأ الفقرة هذا اللي كان هورتا أغري تدعاء ثم أجب بالنعم ها كتشواب هدي شواب تصحتهاي أو بالله كتشواب أو على مدى صحبة صاريسة هدي صحتهاي هدي قلت هنا قلت كات صاريسة في الإسلام عيدان إسلام كل بعيدود أيو اللي هي عيد الفدري مضوع عيد الفدري وعيد الأضحى من نوع عيد الأضحى عيد الفدري بعد شهر رمضان بشهر رمضان هو كذا بيسا في اليوم الأول وما لنتك هو بعد من شهر الشوال بيش الشوال بعد الصلاة نعطي مركان صلاة سوت كنا بحنا زكاة الفدر أيان سينا زكاة الفدر للفقراء ذات كباهن بعد الصلاة نعطي زكاة الفدر يعني للفقراء سينا قبل بعد الصوم ومن شهر الشوال وي بعد الصوم صوم كدبدي مركان صوم صوم بشهر رمضان دبدي نعطي وحن وحن سينا زكاة الفطر بان سينا للفقراء ذاتك فقراء بان سينا فقراء مرخصون كنور رمضان قبل صلاة العيد انت هنا صلاة عيد تكنين وهي صاع واحد سدك وافرمد ومن طعام عنطاء عن كل شخص قفر بوال قبحية كبير قفوين وصغير قفير اما هو اما هي راضو وبعد صلاة العيد صلاة العيد ما كانت تكون ندب نزور الاهل وحن صوب وقنا ما انت فرحتا تدك حكتدا يا ولا استقاء صاحب دينا ياتي وحي ما دبدنا عيد الاضحى عيد الاضحى وحي ما دا بعد الوقوف بعرفه ما انت سغالات عرفه لا استاغو ما انت كدبيسه 10 كا ايو اي عيد سو غشا عيد الاضحى نصلي صلاه العيد صلاه العيد بان تكنا يوم الحج الاكبر وياني بعد شروق الشمس مكا عيد صبح دبدين ونذبح الاضحيه وضحيتنا وان غورعنا ونزور الاهل والاصدقاء تودو حن سو بوقنا ددك اهلكا iyo dadka saaxiibada ah baadu naas dadka qaar kood yaqdi udlata al-eid waxa ku soo dhameystaan maalinta ciida iyo fasaxa ciida waxa ciida fasaxa ciida ku soo dhameystaan fil madina magaalada madina ama fil madina de magaalada weyn oo marka hadii jeer fil madina waa magaalada weyn caasimada ah ma aha magaalada xad yani waa magaalo weyn oo magaalada weyn dhad bay leedahay meelo yani maxkamad laho jaamacad laho masjid jaamac laho suuq laho taasa madina la ilaahda magaalada weyn oo fil qarya ama daabiyada oo ala saati il bahr ama bad xeebteeda iyo xeeliga qoriga badeed ka qaarna tagaan fil islaam ciid waahid ya su'aashu waa taa ayuu leeyahay ciid kaliya waa la qaldiyata ciidul adha ciidul adha qabla ciidul fidr way ka horaysa taana waa la qaldaya ciidul fidr baad shahri shawal bis shawal way ka dambaysa taana waa la qaldaya nucdi zakata lil astiqa sikada saaxiibadeena inuu siina تانا ولا قل ديا الزكاة صاع من فواكه سكد وصاع فواكها تانا ولا قل ديا ومن طعام بيها عيد الأضحى بعد الوقوف بعرفة عيد الأضحى ومرك عرفة ليستاقي كدب تاسوا ولا صحيا صلاة عيد الأضحى قبل شروق الشمس صلاة عيد الأضحى واحد تكذا انت عاد صبح تانا ولا قل ديا نزول الأهل والأصدقاء وحن سبوقنا تدك حكتدا يا صاحب هذا ثم نذبح الأضحية أيام دبنا نجور عن السيارة كذي ثانو ولا قل ديا مكسرات الله قبحه توسو حلو جور عا أضحية يقضي كل الناس تذكر واحد كسور لما يستان عدلة العيد فسح عيد في المدينة مجال هذا وين ثانو ولا قل ديا أضحك مجال هذا مو تجاني مي نيك شو مي بكو عيد هذا دون قرية دنا قرية دنا لو عيدا مجال هذا شو مجال هذا كعيدا مدمو قفوا ماشي أكو قبستي ماشي دوني بع
بعد صلاة العيد نزور الأهل مركز صابق أن صلاة عيد كذب وأن صابق أن أهلك تاسنا ولا صحيح كرا جودهان يعني مركز عيد لما لسوت كل صلاة عيد أهلك ولا بوقن كرا أدر التدريب الثالث ليلسك صدح أدوح وإقرأ الفقرة تدعى عن أغري ثم أكمل العبارات تبينها ضلاضة لما يستر ما لها لمن سؤالها تبين لما يستر هرت ومرك وروح ويا فقرته ستبدأ عضلة الصيف واحد بلا ما يسا محوها فصحي حقاقه بعد أسبوع ويكدي بالجريا فصحي حقاقه وسيسافر الطلاب أرضي واحد أسافر دونان إلى الأهل دتك حكتلو لها يهلك الدجناين سيسافر أحمد أحمد وح أسافر يا إلى بلده ودن كيسي يم قال ديسي يقضي وحقوص الله ما يسنا يا العضلة فصحى في القرية الضابية دي تركو ديالي ليساعد والده سأبه وعاويه وعمه يأديركي في المزرعة بيرته وغلسق أبه يأديركي وعلي علينا سيسافر وحقوص عضالي الدونة إلى السعودية ذلك السعودية ليقضي العطلة سوقوص الله ما يستفصح بين مكة والمدينة انت أولا حيث مكة هي مدينة ومعنى هذا هي كل ينو مكة فصحى إن كم كل مدينة تشوق وسيعتمره وعمر يسان دونا ويبقى وحوشوق دونا شهر في مكة مكة بالغرب ميلود وليبا من المسجد الحرام مساعدك شرفت بضا وسيبقى شهر بالله وحوشوق دونا في المدينة مقالة مدينة بالقرب ميلود من المسجد النبوي مساعدك النبي صلى الله وسلم عليه سيقضي عمر عمروح قرر ما يسان دونا يوسر تقويس كيسو العضلة تفسح في مصر بيوان قرر ما يسان دونا سيسافر بالبحر حق بضو صفر كو صفر يا مركب راعية وتسافر أسرته بالجو حاس كيس يقوي سكيسنا يقو حق هودو أي مرة ديارات بالراعية سيقضي الأيام وعقول ما يسان دونا مالمها الأولى أهرة في القاهرة عاصمة القاهرة وشوق دونا مالمها هرة ليرى سوء صاركو نهر النيل وبيق النيل ويزور الأهل عفوا ويزور الأزهر وشامعات أزهر نقوصه بوقضو إيه مساجد كده وسيقضي وحقوله ما يسان دونا عشرة أيام طوان مالموضنا خارج القاهرة ما القاهرة كبحثنا وطنك انتي سكرأه إيه مقالوين ككري يتشوق دونا سيزور صديقه وحصوب وقض دونا ساحبك أحمد أحمد الله إله وفي قريته وكصوب وقرية دابيد ودقين هاي ساحبك ويقيم معه وحلو تشوق دونا ساحبك في مزرعة والده وأرضي كريسونا أبيه دابيد دي لتشوقه او اسكو اردهين اسكو صاحبهين ايو اقو تاقي دونا دابيه دودي بيرتي ابيه بولا چوقي دونا مالمو احمد و احمد سيقضي العضلة وحقول لما يساني يعني احمد ليلة هدا فصحة في بلده بينونيز او اسكو تاقي دونا احمد كاس علي سيسافر علينا وحقو صعداريا الى السعودية بوكاسناها او لقو بوحني هالكا دلك السعودية سيقضي عمر وأسرة العضلة وحكول ما يسنى يعني عمر يقويس كيسو فصحى وحكول ما يسنى يعني يقونا في مصر تلك مصر بيسقونا هلقا سابرنا ستسافر أسرة عمر وحكول سفر دونا قويس كيسو باب هلقا قرن يقو بالجو حق هو دي مريان ديارات بالراعيان سيسافر الطلاب وحا أي أسفريان أرديدو إلى الأهل هيراها أسفريان حكتوينكا يجي حكتوه في العضلة بهالك الوقور يا أختي وفصحة سيسافر أحمد أحمد هو صفر يا ما سيساعده وعاون يا أحمد أحمد والده أبيه بك عاون يا في مزرعة بيرتو كرسقين في بالخير نقر سيزور عمر صديقه أحمد وحبوغن دونا عمر صاحبك أحمد في مزرعة والده بالرد مركا أو تشوق بيرت أبيه سيرى وأرك دونا عمر نهر النيل بو أرك دونا ويشاهد وحصو أركيا الأزهر نوصو أركي دونا الأزهر بانكو بحين هالكا سيقضي عمر عشرة أيام صدح مال موت عفوا سيقضي عمر عمروح وقول ما يسان دونا عشرة أيام طوان مال موت خارج أيالكا كوقرن القاهرة بلو بحين هالكا خارج القاهرة ما الآن القاهرة دبديد أهدلك انتي سكرا ميلها كري يقضي علينا العضلة وحقول ما يسان دونا علي فصح بين مكة وأبا كوقرن مركا والمدينة هي مدينة التدريب الرابع اقرأ النص هذا كان أقري السابق أخرى مرة أخرى هذا الكي أخرى أين صوم مرة ومرة بعد أقري بكوري ثم أجب دبنت جواب سؤال هنضم بق وسؤال الله بعد
انت هدبوا اخرده هذا السؤال هنك جواب متى سيسافر الطلاب الى الاهل قرمي سفر ايان محوها ارديدو فيروه دي حكتدو دي قرمي تغيان بعد اسبوع بعض النساء الى انفسح واحد اقول بعد اسبوع بلا قرية لماذا سيسافر احمد الى بلده محو احمد اقول سفر ايان بدل كيسي ليساعد والده وعمه في المزرعة انو كلاشق ابيه هو يدي ابيه اديركي انو كلاشق بيرت لماذا سيسافر علي للسعودية محوس علي سعودي اوتغيا وحلونا ليقضي العضلة بين مكة والمدينة انو كسور لميسو كم يوما سيبقى علي في مكة امي سمى الموت بوشوق الدونا وحلونا يا 30 يوما بعضنا كرتا الا ويبقى شهرا بها هيدي صدر المعلومات امي كما الموك ويدي كم يوما سيبقى في المدينة 30 يوما بعضنا كرتا وحلونا شوقيا ما حيصدر المعلومات بلا كيف سيسافر عمر الى مصر سيدوه سفر يا عمر مصر مركو صعوده بالبحر بوكو تغيا حق بطا كيف ستسافر أسرته قويس كو سنسي أقو سفر يا محيس الرعيان بالجو يقو حق هو طائرة ديارات بالرعيان أنا سيقضي الأيام الأولى هلقو تشوق دونا مع المهر وحرانا في القاهرة مع المهر القاهرة تشوق دونا من سيرى نهر النيل يا أرك دونا يا سو أركيا وبيغ النيل ويزور الأزهر سونا بوقاني تامعة أزهر هي مساعد كذا وحرانا يا أحمد وأسرته أحمد يو يأسرد عمر عمر يأسرته عمر يأسرته عمر يأسرته بقى بصوب وقناه إين يزور عمر صديقه أحمد هل هو صوب وقنا ضانا نكر هذا عمر صاحب كي أحمد وحررنا يا في مزرعتي والده بيرتي أبيه ثانيا في القرية هاي يعني أو في مزرعتي والدي مركا في القرية في مزرعتي والدي طب يدو قلت لي أو تقارهان بيرتي أبيه ثانيا الكتابة هذا نوع قرالك التدريب الأول سل بين الحروف حروف تنسكحن لتصبح ساء النقطة كلمة بيسو بدل زمركا هلك أهل بال أرنية هلك نوع أرنية محي جبال بورين قنسا هلك نوع قنسا محي عضلة مركا نسكحره هلك نوع قنسا رخيص واحد شبن هلك نوع قنسا عاصمة تنبه هلك نوع قنسا مقالة ماذا حدي بلدي وطن كيغي نقونيسا كواسي سيدا امك يسوي حيان امبالا يسوي حريا ايوك اسمو ويدارسنا كان واحد التدريب ثاني رتب الحروف اسكوها قاتش كل كوري ويسوي ويدارسن تايكو حروف ثاني ثم سيل بينها تبادنا حريري اسكو حن لتصبح كلمة تمسا او نقطو او نقطو مركا تاسو كل واحد نقاكرت اس عادون بين نقاكرتا مركا اللي اسكوين اسكوها قاتشيو تانو كل واحد نقاكرتا سيفون مرك الأسبوع هجاتيو، تناقل واحد نقول سام مفتاحهم، مرك الأسبوع هجاتيو، مفتاحهم، تنا مزرعة ثم بين نقول سام مرك الأسبوع هجاتيو، كان أستاذ أمور نقول مرك الأسبوع هجاتيو، تنا شخص ثم بين نقول سام مرك الأسبوع هجاتيو، سال سوكر الأسبوع هبه، التدريب الثالث لا يلزم تدحات، اكتب قر الكلمات الرياضة واحد كقرتها تحت الصور الرياضة صورها كوها صقر. ألقى وعقول إنه جبال باق أهر ريسا نمبر كا أفرتات كقول ريسا جبال وألقى صابور هي طلاب بعض هذا نكون وحكته أرديدي هلك جيم هلك سديد نمبر ثمانية هلك سديد أرديدي هلك سات كقول ريسا نهر باق هلك كقول وبيجي نمبر كا سنوات يات كقول ريسا هلك سات وبيجي مريا بحر نمبر كا واحد كقول ريسا لحد تاسابة ديا متحف وميلها هيدها يدقن كي لغو ورريو وحد كو قريسا هالك النمبر كسدحات كو قرين يهي فقراء وحلقا كو قرن تطباهن هالك النمبر كلبات كو قرين يهي ياد كو قريسا مكتبة تنبا كو قرن نمبر كتطبات ياد كو قريسا مزرعة تنبا هالكا كو قرن نمبر ككوبات بيري هو تابيرتي سا اسوها قاتي هالك نوحوه التدريب الرابع والله لسك افراد سل بين كل كلمتين لتصبح تعبيرا لتصبح تعبيرا سل بين كل كلمتين اسكحر لبا كلمات أول با لتصبحا سل لبا كلمات أول نقضى أن يقوى اسكحر تعبيرا تبا أن هل كان ضمبا أياد كوو دو قريسا هل كا هورا مركز كو صحر إما هل كا عيد الفطر با كو قرن لبا دا اسكو بيغن با دادون تيسيسيو عيد الفطر أياد قريسا عيد الفطر
dabeedna halka dambe ku wado qor zakatul fitri zakat soo maha taasi halka u dambaysa fitriga ku qoran raaci zakatul fitri halka ku qor halkana soo salaat maaha salaatul ciid ku xid dabeedna xagga dambe ku wado qor halkana waa cudla halka cudla kugu qoran arrabiica ugee cudlatu rabiicde fasaxa guga dabeedna xagga dambe ku qor halkan fariiq baa kugu qoran fariiqul jawaala halka ku dar waa kooxda yacni dalmareenka ee dalxiiska badan dabeedna halkaa ku soo qor tanaawulba halkaa kugu qoran adawaada u gee tanaawulu dawaadhe dabeedna xagga dambe ku wada qor sudaac baa kugu qoran madax xanuun sudaacun shadiide madax xanuun adag dabeedna xagga dambe ku wada qor atadriibul khaamis ratib alkalimaat erayada isku hagaaji litusbixa jumlatan si ay jumlo u noqoto imanka waa erayaa la isku hagaajiyna xuruuf ma aha halka waxaa qoran alahla nazuru walastiqaa saasaa qoran isku habe isku habaysne waata nazuurul ahla wal istiqaa waxaan soo booqanaynaa xigtada iyo saaxiibada qaalibil jawi as-safar ayaa halkan kugu qoran isku habe waxa tahda as-safaru socodku qaalin waa lacag badan yahay bil jawi haddii hawada la raaco diyaarada la raaco halkana asabti yooma nusaafir baa ku qoran nusaafir yooma sabti dabeedna saa isugu hagaaji waxaan soconaynaa ama safraynaa maalinta haddii alayna sabtida waalidu saacidul masraca fiid ayaa kugu qoran waxataa uu saacidu waalidii fil masraca waxaan ku caawinayaa aabahay beerta dhexdeeda waan kala shaqaynaya halkana makata alcudla fii aqdaaba aqdi baa kuu qoran isku waxaa taa aqdi alcudlata fii makata makaan kusoo dhammaysanaya fasaxa halkana atadriib wuxuu ku yihi dabeedna waa asaadis tadriibka lixaad imla alfiraaq layliska lixaad weeye buuxi meesha bannaan mimaa bayna alqawsayn waxaad ku buuxisaa waxa labada qows ku dhex jira ku buuxi waxa weeye waa maxay nusaafir ilaa misra masar baan u safraynaa bil jawi baad markaa qaadanaysaa xagga hawada asafaru bilbaxri haddii badda lagu safro rakhiisu maad qaadanaysaa wuu jaban yahay waa lacag yar yahay muwaafiqu waan kugu raacsanahay fikratun dayibatun taa ku buuxi waa fikrad wanaagsan adrusu fii kuliyat waxa waxaa ku bartaa adibi halkaa ku buuxi kuliyadda caafimaadka nactamiru waan cumraysanaynaa wanusallii fi lmasjid alxaraam dabeedna waxaan ku tukanaynaa masaajidka sharafta badan awalan haddana imika waxa ikhtabir nafsak halka waxaanu ka gelaynaa waxay nagu caawa uu dhowdhow yahay waan iska dhammayn doonaa insha allahu marka laba imtixaan baynu gelaynaa ikhtabir nafsaka naftaada itijaabi naftaada imtixaan waa ikhtibaarkii sideedaad alwaxdataani alkhaamisata casharata wasaadista cashara waxa weeyaan chabtarkii shan iyo tobnaad iyo kii lix iyo tobnaad imtixaankiisii awalan almufradaad horta marka hore ereyadaan ku horeynaynaa sil bayna almufradi waljamci waxaad isku xidhaa mufrad iyo jamca almufradu iyo aljamcu waa saasay labadaa layn bay ku kala jiraan sadiiqun waxa weeye jamciisu astiqaa faqiirun jamciisu waxa weeye fuqaraa jamratun waxa weeye jamciisu jamaraad maktabatun waxa weeye jamceedu maktabaad daalib waxa weeyaan muxuu ahaa jamceedu dullaab daabic oo ah maata jeer waxaanin farshaxanka waxa weye dawaabic jamciisu rixlatun waxa weeye jamceedu rixlaat weeyaan taalkaa kaga bax ba calaamata qalad calaamada qalad saar cala alkalimati alqariiba kelmadda kugu cusub anfun waa sanka asnaanu waa ilkaha udunun waa dhigaha zukaamu waa duray almuxaram waa bisha muxaram safarna waa bisha safar shahr waa bil rajabna waa bisha rajab alawal waa ka koowaad tiscuuna waa sagaashan mi'atun waa boqol alfun waa kun iscaafun waa gurma deg dega mustashfa waa rugta caafimaad ee dhakhtarka la yidhaahdo dawaa-un waa daweyn mawcidun waa ballan asafaru waa socodka albaxru badda albaru banaanka iyo saxaraha aljawu waa hawada sare ahlun xigtu astiqaa saaxibo mataaxif waa meelaha lagu ururiyo haddii jeer hidiya dhaqanka fuqara waa dad baahan zukaam waa duray sudaac madax xanuun alamun xanuun guud raaxatu nasasho wixii ereya kugu cusub labada mid walba haddaad ku guulaysato min toddoba darajaad leeday buu ku yihi akmil ljumla bilkalimaati taaliya haddaba jumladaha soo socda kelmadahan hore ku buuxi halkaa saciidatun baa kugu qoran halkaa almasraca oo beer saciidatun way ku faraxsan tahay almasracatu waa beerta rakhiisun wuu jaban yahay fikratun waa talo asnaani ilkahayga alscaafu gurmad deg deg ah iyo daweynta koowaad iyo maaragtay saliimun mid caafimaad qaba haddaba xaggan dambe meelaha bannaan ereyadaa kolbaka ku haboon ku buuxi ashcuru bialamin waxaan ka dareemayaa xanuun ayaan fii asnaani baad markaa ku asnaanida halkaa ku buuxinaysaa markaa talabad waxa weye dhahabtu ila almustashfa waxaan ku tegay dhakhtarka bi ba halkaa ku qoran bil iscaafidaa ku buuxi oo soo qaad halkana waxa weye alqalbu ba halkaa kugu qoran walxamdu lilah haddaba waxaa tidhahdaa saliim kaa soo qaad walqalbu saliimun wadnuhu wuu fayow yahay walxamdu lilah baana ammaantale qaybta afraad waxa weye muwaafiqun waan kugu raacsanahay
طيبة مالك قرن هذا مالك قرن يسبر نبي حسق بحزاء فكرة طيبة مالك كسوقات وتلون عيسن السفر بالبحر أيارك قرن هلك برنامج حسق بحزاء السفر بالبحر رخيص وكمية العقدي سويرتها سفر قبضة لغو سفره يا مركب الغراعه هلك سأساعده سأساعده وأنا عاون دونا والدي والديك هلك واحد كسوقات في المزرعة في دوا قرن تها المزرعة كسوقات بيرتان كعاون كلا شقين دونا عضلة أيارك قرن ها سوقا سعيدة أنا عضلة سعيدة فسح وأنا أحسن يا طلاب أرضية هاي تنها طالب صحوة تطبط أصال لي ضحك ثانيا التراكيب والنحو إما كان أول تبلون كي نحو دي سلبة نسو ألف في ألف والجواب في با وحد سفوح دا لبدا سؤالو كراءة ألف كو قرن ما سؤاش جوابتا سؤاش بقيبت ألف كو قرن تاي جوابتنا قيبت بعض كو قرن تاي لبدا سفوح السؤال سؤاش واتا الجواب نوا قيبتا بما تشعر محادري ميسا أيال غورنيا دالك هذا قبل جوابتي واتا أشعر وحن دريميا بألمي حنون بان كدريميا في صدري لابطيل هذانا لبدا قبل بما نصحك الطبيب محوك قلت لي دكتوركم محوك قلت لي أحد قبل هذا نصحني بالراحة نسش قلت لي هذانا وح كورة عتس أفراد كم عيدا في الإسلام إم سعيدود بالإسلام كليه بعض إيك عيدان لبي عيدود بليه أربعة كم ما كيف نسافر سين وصفرنا وقبت السنوات وحمرك الله يا هو والكوري هاي بالجو هذا أنكو صفرنا ديار ضبان راعينا متى يكون عيد الفطر قارم عيد الفطر جليا أيارك أكو قرن وحمرك أتقاضن إذا جيمك بعد شهر رمضان بشهر رمضان كذي ولح سؤالات لح واحد لا تطلع صحبه ترى شيء على ذلك أكمل بوضع الكلمة الصحة من بين القوسين هل كان ماشى بنان لبضع أري قوس كقوة ترى تصحر أص ماشى بنان جري كم بحالك أكو قرن سنقضي في مصر مصر إمسام توجينا مركاي يوما يوم باقرن يوما تقاضى حاجة عرب تتصاقو صحيح كم يوما سنقضي في مصر إمس عشان توج دونا العيد في اليوم بحالك أكو قرن عشرة يا العاشر بحالك أكو قرن كيف أتقاضى إسا كصحر والعاشر في اليوم العاشر ما أنت طبناد طفت سبعتها وحن كوري تضبط ألقا كقرن أسواد إن يشود ما كقرن كيف أتقاضن إذا سبعة أسواد تضبط وريك يا محمد محمدو بما تشعره محادر يمي سبعة ألقا كقرن و أيلا نجي هذا هو في مكة تساسا كقرن واحد قال إذا مركا أنا يا أنت بحق ما كقرن وأنت في مكة مركا مثل توقت محادر يمي سبعة أشعر بألم شديد وحن دريم يا حنون أذك في بقولك كقرن أذني يا أذني هبا تعالى كيف قالنا سأذني إن واقف متكلمه دكت إذا واحد كدر يميا حنون أدق يقرأ الفقرة واحد أقرأ فقرة أما أنانو تدعى نخري ثم أجيب بالنعم ها كتشواب علامة صح صار هذي صح هاي أو بالله كتشواب ما يده وعلامة غلط صار هذي غلط هاي بدأت واحد بلا بنتي عضلة صيف فصيح حقيقة أيها بلا بنتي سيسافر إبراهيم إفراهيم وصفر دونا مع عسر السوق ويسكي سلا صعودا إلى بلده ودن كيسي مقالاتي سيبو تقيا وسيذهب ثامر ثامر نوحو تقي دونا نكلا إلى مع استقايس وصاحبتي لصعودا إلى الجبال بورها أيو يسيقنا أيو بحي دونا مع فريق الجوال سوات كوحدة دالحيس كيدا دالمرينكا جعل سراعية وسيقضي عمر وحقوصه رميسان دونا عمر يغسر تقويس كيسو العضلة تفسح في مصر أيكو رميسانيا وسيرا عمر عمروح صارك دونا وغسر تقويس كيسو نهر النيل بي صارك دونا وبيق النيل سيقضي هو وحقوصه رميسانيا يساق إيو وعمر يغسر تقويس كبا سبعة أيام في مصر تضوع عشان مصر سوتشوك دونا بدأت عضلة الربيع باب بلا بنتي مصحبا مسوا خلط خلط بلا ساريا عضلة سيف بيهي سيسافر إبراهيم إلى بلده إبراهيم يحتاج إلى دلكيسي تاسواسح سيذهب ثامر مع أهله ثامر أهل كيسي والراعية تاسواقل مع أصدقائه سعبد يسر راعي وتلقل ضيو سيقضي عمر العضلة في مصر عمر روح قصر ما يصدونا تلك مصر يدواسح إنك استوقي سكون السعودي سيرى إبراهيم نهر النيل أيو صارك دونا إبراهيم تاسواقل وسوق مصر متجين عمر باتجي وأخو القل ضيو سيقضي عمر في مصر ستة أيام وحصو شوقي دونا عمر لح معلومات يدنا وقلت تدوم معلومات بتشوقي سيذهب ثامر للجبال وحتاج دونا ثامر نكلا إلى بورها يدواسح سيسافر عمر مع فريق الجوال عمر روح الراعي دونا قرضة ما ها
كوحد الجوالة أو أقوى محوها دل مرينكا أمد الحزق التقى أي رعدونا والله أعلم بسواب وبالله توفيق.